برش من سر سو ڈول ڈیم میں تو۔ ناشتے وارتا، پدا رک بسرت کارا۔ بچار شمبل جان، دلگوش کن۔ من ترا چیزی گوشاں، نہ اینچو نیمون بکن، نہ من واسطہ اینچو قرآن و آیات بوان۔ تو چیا چو پریشان ئے؟ بلے ہپت ہشت روچ گیشتر و نہ منتہ۔ پدا ہم من تی کاراں پاکاں واکناں، تو چی پریشان ئے؟ وای۔ من ترا داشتہ داں۔ مزار، من ہما اول سر ترا گوشتہ، بہت وتی واجہ وتے۔ تو نندہ منے، من رو ندرو، من اد نشت نکنو۔ چہ شی ہاں کارے، شی ہاں دندای ندرو۔ چہ اللہ پاک روزی مئے واسطہ پچ کتنی، تو پرچی چوشے کولی گو، ہاں؟ من نزانو تو چی واگی، چی حیالان رندہ، حالا من ہچ نزانو۔ منی واہگ، منی حیال، منی حیال و واہگ چی بوتہ؟ منی آیندہ و باندات چی بوتہ؟ چوش ادا تو شان بچار۔ من شانی دنبا بوتگوں ای کارانی۔ بچار، من ہاں تر گوشگاں، درستیں کارگراں یہ گپ کتا بازگاں۔ مارا شمارا اینچو راہا نرسینیتیں۔ شہرا ما کجا بریں؟ ای ملک واسر درانڈیہ بیں، یہ گیابان ما کجا ریں؟ نہ مارا زر دہ، نہ پول، نہ چیزی، ما کجا واسر و بریں، ہاں؟ ہچ مرسینی۔ من روں، من ادا نشت نکنوں۔ من چوش ادا نشت نکنوں مزار، من شی ترا بگوشوں۔ من تو ریں، تو نیا میا، من وت روں۔ ہچ مدہ مارا پول۔ بلے من ادا نہ نندوں۔ منی جان ادا نہ۔ چو مردم کلات کجا برگا ہے؟ گوشت نا۔ ما چوت روچے ادا آنچو آسر تارگویں۔ او دہیں روچ نشتری شتر نہ، مفت تارگویں۔ ہاں؟ میں لاپ گاجے بازیں تارگا۔ تو چون چانت روچ تو کم ملورے واش واشا۔ شامبا، تو کہے گو ملک، دگر ملک درانڈے ہے۔ مزار بس! چنک گپ جن تو۔ من ہچ جا درانڈیہ نہ اوں۔ من وتی توکا درانڈیہ اوں۔ تو چی زانے؟ من ای گپان کئی واسطہ جنگ اوں؟ من وتا درگیجگ اوں، وتا درگیجگ اوں۔ درانڈیہ ہے مرد، وت توکا۔ شر تو منا بگا، مردم شتو گار و درانڈیہ بی وت توکا، ہاں؟ تئی دوا حالت پیروک زانتیں۔ تئی پوچ و گد چمپل زورتیں نا، ترا آپ شیپان کتیں شہر، تو میں دیر سستا وا۔ تو بوش کہ حالدی پیروک و آپ شیپاگ من تر پیش داروں۔ الو۔ ہو بے کہ تو ای گوانکو جواب دا۔ تو جوز گی؟ شامبل جوز بگر، پاکا بگو کہ شامبل تو ای مز بگوش کہ شامبل ماش مر رے آنگو بورسے برتر ملکا دگہ۔ دودا جان، بل من انی ما واجان دو ندروں۔ ما قرار 10 روچ یا جاگہ بنندیں، ما ترا سہیگ بکنوں کہ تو بیائے۔ بل تو شامبل سہیگ مبی کہ من ترا گوشتہ بچ کہ تو وا سہیگ بیتی۔ بل نبی کولی کو من میار چی ایں؟ تو زان شامبل ساعت دمان یا ٹوٹل جان۔ اگر رے گڑا بگو من یاؤں۔ ہاں، اڑے من یاؤں۔ دودا جان، تا انی بدار ندروں۔ ما انی وچو پردیسین وڑا ترگو نزانوں چی بکنیں۔ سر سر جنگا حیران من نزانوں کجا بریں۔ ولی بازیں ترگ میں لاپ گاجتا۔ شر، تر اندو گوانک بجان ندروں۔ شر پہ وت سری گوانک نہ جنئے، وت سری گوانک بجانا۔ تر وزن چی وارتی ایر کشیت تر تورسی، زنگ بجن وت سری۔ تی گپ کنگ چہ پہ زر رہیں؟ تر چونے کجا رہیں ما؟ بار مکن تو، چونتیں؟ رہیں ہمودا کہ سرمستر ادارہ کار گو دگہ۔ تہران بو ہوب، زاہدان بو ہوب، ہر جا کہ بو دگہ۔ شامبل جان، پہ ہدا بچار کولی گوں۔ ما یہ جالگا چو دل سیاہیں عذاب ایریں۔ برزا بریں ما چی بکنیں؟ دو نفر کنگلا نوک ورنا مئے دستا چی بی ندروں؟ ہمشی کہ وت کنگلائی بلکہ ما رپ کت مکنیں، بلے ودی ورنائی و نوک ورنائی باز کار کنگ بی۔ چی زانے تو؟ چی کار کنگ بی؟ تو روئے برزا تہران زاہدان آد چی کنے؟ اصلا تر کئے مان کاری تی دل واشی واسر وا؟ تہران و زاہدان، زاہدان اگہ بو ہاں، بلے تہران اگہ بروں نمایندہ کرا روں۔ نمایندہ بیچارہ وتی ہم ملکیان مگندی، باور کن مزار شان گلہ بن۔ تا انچو سادگ بی، سادہ بروسہ بکن۔ ترا ناکو باران اگہ آئی پجار، تو من ہر چی گوشت کنے بگوش۔ بابا، انی شما را آئی شموشتہ و ترا وا مگلائیں ندروں۔ تو اے چیز گوشے نورس، نبیتے، ہر چی بیتے مروچی من سر صاحبی ہوں۔ ہمیں کاہانی کہ برو برو پہ پسند بورے، گوشنگی ممرید، او در دوارا آیان نہیں، ہیچ واش نہیں۔ چمگ پرش کم کرتا۔ ہنو گشے چوین کنے۔ آئی کہ سر پہ گنوکی جتا ہچ معلوم نی کجا ہوئے۔ ناکو باران بلکہ دوتگ بلیتے یا مہلیتے۔ تو یه وزنی که شنبل داریتن باره، مروارید آرا بلوتی یا ملوتی؟ آئی پہ مروارد وتی ایتو کرتا، نہ شپی ہے نہ روچ۔ نورس، ہنو ناکو باران دستی تا شورا بنده، گوانک کن بگو مروارد بیایته۔ چیه؟ من؟ می ناما هچ ور مکن۔ یا تو برا ناکو باران ته شورا رای نیارتی۔ گڑا گوشن نورسی پاد ور بوتا، می ناما دم ور مکن۔ اگر بیای هبر بزوری، هور بیته، کسر پادی ناکو باران و گوهرام بکنته، باندا ناکو رأیو، گڑا مردم گوشه ناکو هچ که په دهیاری بهتره شنبل نه، شنبل دهیار بکنی۔ دهیار۔ منش این دهیاری پره کمه، چونه که شورایی بکننتی۔ تو په سارووش تا چیشه؟ تی حال خوبه؟ آئی تا یه ملک و مردم یک ذره رو آبرو نداریتن۔ تا بیان دهیاری بکننتی؟ ای خبرا هیچ جا نده، باند ناکو باران هشکنتن، چه شما پدرد بیته۔ نورس، منی براته، منی دل بونه، نزانو چیه کن، چه کاری حراب کن، گو معتادی هور بیته، وتی سر گار کنته۔ نه مترس، آرا هیچ چیه نبیتن۔ پچه که آئی صد جنده خبران، په وتی منن، په وتی واهگ پوره کرتن، ربطه وتی آینده داری جوره کنته۔ نه یه گوته بزک سر یک دگار و زمین کار نکنته که چیه من هنرمند و حزبگیریو۔ ولی من نزانه ای چه زند و حالی که ما گوته داره۔ هموک وقت ترا شنبل شنبله۔ په من زندگی او که نرسه ماشاءالله۔ باور کن من پہکے زور وتی جتگاں۔ تو وتی گوانکے بجن بگوشی نادرونا۔ چہ دودا جان واللہ۔ تو وا گو من سری گوانک جنو۔ گوانکے بجن سری۔ تو وا آئی سر گوانکے بجن۔ واللہ ما باز گوشتہ۔ اچھا پیدا کی نزدیکی۔ وش وش رن زنگ جنو۔ گیریج۔ نگپتی؟ تو گوانکو زنگ ورگے۔ زنگ ورگے، منم ہیش کناں زنگ ورگے۔ چستی نکنم۔ چیز کہ ما بگوشی ما دلجم کہ ما راگویں برزا تہران زاہدان اونگو نزانم مستر وتے بلے بگوشی نا۔ من ترا ڈولوا کرتہ، ہنو من دوداوکی گوشی جواب بدوں، چی بگوشوں؟ گوہرام ڈول کئے سر وت کنتے؟ تی پت تونوں جواب بدوں، گوہرام کئے جواب بدہ؟ چونیں ترا؟ ڈامپیا۔ او شوگر کچ کو۔ واجہ میری چون بو؟ آخر ودی اتکو بیسکارا؟ جواب نمیده، هر چی زنگ می‌زنم گوشیشو جواب نمیده. یک سند مالی آماده انت و معطلش می امضا. هنو وقت انتی و بعد خوش به حال انتی بی، واجہ روزکار معلوم نی کجا انت و چیه کن. ہم یک. پدا زنگ ورگیں۔ گوانک جنوں۔ اڑے من کار نہ ہوں، اشکنوں زنگ ورگیں۔ تر چی کارے؟ تو زانی چی باس نہ کنت، چی گوانک جنگ دل جم نبی۔ شمارا دیر نبیت تا باز بے میگی واش نبیت۔ تو چست کہ دل جم کہ مارا ہوگن بورد بس خلاص نا۔ چستی کنو آپ آبروی ہم برو۔ ودین کہ زنگ جنے۔ چی دودا ہیں؟ چی دودا ہیں؟ چی میری ہیں، چی زاہداں؟ من بازی دے ہاں۔ بس۔ الو۔ جوڑ واجہ میری۔ الو هستی؟ ببخشید دیر جواب دادم. نه، نه، خواهش می‌کنم. تسلیت می‌گم. ما از شنیدن خبر فوت مادرتون خیلی ناراحت شدیم. ما خیلی دوستت داریم. بعد از شنیدن این همه خبر بد، خبرهای خوبی برات دارم. شما همیشه خوشخبر بودی آقای میری. در خدمتم. گزارشی چیزی هست؟ دو تا خبر برات دارم. یکی خبر خوب، یکی هم خبر خیلی مهم. خبر خوب اینه که ضمن تقدیر و تشکر از ارسال گزارشات از راسک و فیروزآباد، یه مبلغی پول برات در نظر گرفتیم. البته خیلی ناچیز. پہ دل؟ مئے گزارشان درستش بوتہ؟ واو۔ یه شماره کارتی، شماره حسابی، چیزی برای من بفرست که من اینو برات میهن نو هستون شماره کارت ها؟ آره، پولو برات حواله کنم. ممنون. بخونمش؟ پیامش می‌کنم. باشه، باشه، باشه. برام بفرست. سپاسگزار. اما خبر مهم. جان. ببین، یه گروه گردشگری پژوهشی اومدن اینجا، می‌خوان از استانمون دیدن کنن که از نظر مسئولین خیلی مهمه، چون نتیجهٔ پژوهششون در پاک کردن چهرهٔ تیره‌ای که از استانمون در گذشته ترسیم شده بود اهمیت داره. پس هر کاری که از دستت برمیاد براش انجام بده، مخصوصاً در به تصویر کشیدن خرده فرهنگ‌ها و آداب و رسومی که خیلی به صورت مکتوب وجود نداره. بابا، همین که بیان تو منطقه بهشون خوش می‌گذره، هیچی، ما هم گزارشمون رو می‌گیریم دیگه. گوشی مزار، بل رو، برزا نره، مهمان هما شماره. دیه میده رو، ره ملکا، ره ملکا. الو، پهل کنی واجه. خب. ببین، طرفای سرباز و راست که هستن، بپرسی بهت اعلام می‌کنن. آقا، خیالتون راحت، خود مردم مشتاق. گزارش درجه یک، اینو از من بخوای دیگه. مهمان نوازی هم از مردم و از ما. چشم، چشم، خداحافظ. آ چی بیت؟ تو گوشے زاہدان، تہران، برزا کجا؟ ہاں؟ زاہدان و تہران و برزا بل۔ ہاں۔ مہمان یے چہ درست ایران، ایران گردن۔ باید انت زودتر بریں ملکا۔ ملکا؟ بریں، بریں۔ گاڑی بدار۔ اچھا، آیاں چطور؟ بیا تو۔ شامبو تو دگہ پہ دل گوشے دلجم ہو؟ گوشے مزاک نہ کنے؟ الم نہ؟ ہمشی کہ گوشون دگہ۔ گوشون شما ہنو دگہ الم یائے، ہاں؟ آہاں، برابر ہیں، برابر۔ چونکا؟ چی گردشگر؟ شمی گوما کن؟ چونکا؟ اوڑے ساکت، ساکت، ما وت شی ہبر کنیں۔ تو نہ، شاہ ہبر کو گردشگر، شمی گوما کن، ہاں؟ دودا، یا قسمت ما برسیں۔ بدشانسی می ماشینک ہم خراب بوتہ بابا۔ منی آبرو بزو ندرو، بچا۔ من پہ سردار بالاچ گوانک کرتہ ندرو۔ مہمانان درستان بر باغ سردار۔ سردار بالاچ، ہو؟ ای بی بی ہاتون و پہک آئی صنایع دستیان و اینگو آنگو مشمی در و ہمسایگشان پہ بلوٹ ہاں۔ بچار ندرو، من دلجم تاں یه شوقین دیگه دیوانے بگر۔ مشمی بچکو ہستن، ساز زیمل و کپگ و درستین بازیان محلی ہم پیش داری۔ شان جہانگردن، ایرانگردن، شاتگن۔ ہو بہ ندرو۔ ہاں ندرو، تو دلجم بہ، مئی درستیں بچکان ہم گوشوں، پہکن پرماؤں چیے بکنن، چیے مکنن۔ شان من ادام پہ قول من پہ مدیریت شکنوں۔ بچا دودا من دلجم تاں ہاں۔ وش۔ الو، سلام مهندس، خوبید شما؟ رسیدین؟ نه، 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 5 کیلومتر مونده به راسک، روستای فیروزآباد. من خودم یکم با تأخیر میام، اما یکی از بچه‌ها رو گفتم بیاد دنبال شما. نه، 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 نرید ها. بابا، نصف روز نه، نیم ساعتم برای من غنیمت، شما بیاید روستای ما رو ببینید. نصف روزم که خیلی عالیه. مهندس، نرید ها. الان یکی از بچه‌ها میاد. 5 کیلومتر مونده به راست. حواستون باشه. حالا من شما درستان گوت چیه بکنی، چیه مکنی. شما درست سرپد بوتی؟ یعنی استاد دیگه دلجم بی؟ من زانت چکن. تو که زانت گڑوڑ پس زانت. نفهمو. بچکا، یه چیز کی، شی که ہاں، ہر کس من ہر کاری گوشتہ ندروں برو آ کار شری سر رندگیری بکن. زانہ؟ شری سر رندگیری بکنی، ما شما ودان دیم سیاہ مبن دیم مردم. شمبل باز من سپارش کتہ. گوشتگ شما رو تک پہ تک سپارش کنوں بگوشوں. تو برو دگہ کاری بکن. برو دیدگ بگو ہما دوربینو که بزور و بیا. شرے؟ شر۔ ہو، ندروں برے، ہر یک برو سر وت کار۔ پادے، چاپی بجن پہ پادے۔ نیست، یاتا میشه منطقه. ما بچکا همت کرته یه نمایشگاه جتگه و ای آثار باستانی هم، مشمه دست‌دوزیان جمع کرته که تی نمایشگاه بلی، آیان یا عکس برداری کنن که رن آ منطقه وتش نشان نکشی چه شان صنایع دستی قسمت بلوچستانه. الان تو الان چیز داره، وسایلی هستیم، بیا ما رو ده. اگه نیستیم، بیا گوما کمک کن، شما ودای وسایل نه، بل من کام مشکل نه، شوقی کاره. بریم. بچکان، شهدو، درست دلگوش. شمبل، شمبل پیداک. شمبل؟ شمبل؟ کجا؟ کجا؟ چون بوته؟ بس تو علمه؟ دنیگا من دل داشتگ و ہچ نگوشتہ، بلے چون روچے من حالا گپتہ کہ شمبل گنوک ہا اینگو من پنجگور در گپتہ کہ گوں یک 50 سالگیں ڈیکی سیر سانگ کتہ بیتہ۔ شر، ترا چہ تنگی ہست؟ ناک باران پتا کم کتگا؟ ترا ملکا کسا نزو۔ شر تو درستاں بیل، بل یکے ہمیک ناک بارانک، ناک باران لوگ مردمان چما تو چطور چارت کنه؟ شوم؟ چونیں بے وپائیں زمانگے دراتک۔ اللہ اکبر، اتوبہ۔ بچہ، تو چو بال بالکی جنانے و پیداگے، چو گلہ زانو شمبل گو میں ڈیکیں بلکوک سانگ کتا و ہمراہی پیداگے۔ او نو ٹوپ جان، بیل تو ٹوپان انی، اینچو ٹوپ مجن، ترا چونے؟ وابو، تی مات کجا ایں؟ منی مات چون کنے؟ ہاں، منی مات جستا پسی کنے تو۔ چون شمارا؟ بچہ، شما شمبل گوشتا۔ با مردماش لوٹتا۔ ترا چون گنوک تو؟ شمبل؟ ہاں، شمبل۔ برے، برے، برے۔ کجا شمبل؟ برے۔ شادو، تو متر ہندل کہ بیا رزید۔ بس، برے، برے۔ بیا اینگو۔ بیا، کریچ، بیا شان بر۔ بیا نادرو۔ ولی تی ہبرا نزوریت، تی پچی داری کارا کنه؟ با بلی، آئی را که باران که سر که تی آئی ہبرا نزوریت۔ با این تی ہبرا نزوریت۔ سر او من به۔ بوشت شما۔ کاکا۔ اچھا چی؟ کاکا چی بوتا؟ ہچ نبوتا۔ کاکا شمبل پیداگیں۔ من مات، برو بی بی ہاتون شانا درست حال دے، بلی کانت سردار بالاچ پلا۔ او چه کاری؟ مگه تی ناکو شه کجا یاته؟ تی ناکو ہنگہ مردمانی دیما شورت ہچ نو چما چیز کنت۔ ہنگہ ودی نبیت۔ گو من برم گوشین چیه؟ بیان پتی ناکوی دیستنا چی مگش خارج یاته؟ آو، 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 یہ در ملکی مردمان گوانے۔ در ملکی؟ در ملکی چونه نه؟ ڈنی مردم؟ ہاو، جنین آدم یا گوانے۔ جنین آدم؟ ہاں، ہاں، من از ایت روگ لوٹی ناک شمبل دوربین ءَ بروں۔ دوریگی پریشان مبی، دوری بروں، ہمودا ہمسروک درو ہمودا آیاں۔ واشے۔ من زنگ بجنم پہ شمبل۔ کلام تو کہ من نگندگ گونڈ کن بالا تو گندگ۔ نیم بٹیکے نا۔ نوٹو کپ مکتا۔ بیا، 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 بیا۔ آلوڑے شمبلے، شمبلے۔ علی۔ واہ، اڑے تو ادا۔ شر کو کہ سردار بالاچ ات حال دا پہ مہمان شونائی۔ یعنی عجب کاری کو۔ اڑے، بیا واجہ۔ اڑے سردار میرین بلوچ ہنچ کو من گو، ہنچ کو من نکرہ کو۔ گوشی معطل مکن، بیارے۔ شاباش، شاباش۔ ہنی من تا دوار ناکو باران رونیوں۔ ہو؟ او، شی کجا بر گڑا؟ شی کجا من داروں دیگہ؟ تو برو۔ ہاں، شر۔ رند کہ رفتم دوار شی برو۔ بلے بچا پہ گزارش، کپک، موسیقی، مہمانانی درو گزارش بگر دوربین سکتگ دیگہ ماشاءاللہ۔ برو ما تر صد رند این دل جمع کن تو می سر بروسه نکن شنبه۔ بیا بزور بری، بیا بزور دیگہ۔ نه، نه، برو۔ برو مہمانانی حالداری بکن از۔ حالا من حالداری۔ من هم دو۔ من داروں دیگہ۔ تو برو۔ ہاں، شر۔ رند کہ رفتم دوار شی برو۔ بلے بچا پہ گزارش، کپک، موسیقی، مہمانانی درو گزارش بگر دوربین سکتگ دیگہ ماشاءاللہ۔ برو ما تر صد رند این دل جمع کن تو می سر بروسه نکن شنبه۔ بیا بزور بری، بیا بزور دیگہ۔ نه، نه، برو۔ برو مہمانانی حالداری بکن از۔ حالا من حالداری۔ من هم دو۔ وعلیک السلام۔ او، تو بے سلام علیک دلے پل ئے۔ چے گوشگے؟ پچے ڈن اوشتاتگے؟ ایرانگرد من یارتہ، برے بچارے چونی مہمان، باور کنے۔ ڈن ما اوشتی، دودا شما را حال نداتہ؟ برے۔ مہربانی، مہربانی۔ تو چابیان ای لیب جائی دے مارا، ما تی ہپتامی دعوتی نہ لوٹیں۔ چیے گوشے تو؟ اپدا لیب جا، اپدا چابی؟ شر۔ ہنو من گون نہ، رند لیب جا، رند بیگاہ شپی، ہمو گپ جنے۔ برے۔ اے نواز شمبل پور، تا وتی مہلبیاں گندیم داتگاں پہ جا کولیگاں۔ اے ملک توکا دگہ برے کس تی سرا بروسہ نکن، پرچا کہ تو وتی پاد اشتگاں گوں دستاں گرد روئے۔ بلے پرواہی نی، ہمے کلیت کن بدئے واجہ کینگیا کہ گوں تو زوالا۔ زیت کن۔ ہاں، اڑے ناٹو، اپد تو چار نفر دیست و ٹیکس گروک بوتہ، ہاں؟ بچا شمبل، ہمے ہنی چابیان دے یا من تی مردمان دیما تی نام برز کناں، تی واسطہ عزت و آبرو نیلاں۔ درو مہلوک گوشاں، تو اڑے تو ہچ لیب جا مردمان نیلے، وتی کتا لیب جا تو۔ کینگی، تو بینگو، تر کار نی، من وتی گوشوں۔ شمبل جان، ہما چابیوکانا بدئی و وتا سند۔ چون تی چابیاں تی چہ دردی ورن، تی چہ دردی تی دوای کنن؟ پدا شون شر و شیطان۔ شمبل جان، ہنگش کہ آ دوئیں سنگتان نیاتگن چشی شرترن۔ چابیوکانی بدئے وتا گیشیں تی آبرو و عزت برنشان۔ شاباش، شاباش۔ منی آپ آبرو بری۔ شمی واسطہ حقین چاپ جنگ ببی۔ من گوشم من مہمان یارتہ بچہ، ایرانگردانو یارتہ۔ من چی گپ جتو دایاں؟ چہ قوم، چہ راجداری، چہ تپاکی۔ ما گوشتہ ما پہ ہوریں، دلیں ہوریں، دینیں ہوریں، چونیں شمارہ؟ شمبل، ہمے ہنی چابیان دے۔ زیت۔ بدے۔ چابیان دے۔ چابیان گون نہ۔ بلے رون لوگا برتر۔ اگہ چابی شمارا آباد کن، لیب جائی چابیان دو۔ وش۔ ایوشو۔ من ترا کینگی۔ بینگو۔ بیا۔ من وتش پچ گروں پہ تو تر کار نی، چہ دودا بی ہر کس دست بر۔ ہنچو شوق پچ گروں تو پچ۔ شمبل، تو یہتے؟ ہاں، واش مروارے؟ شکر، ما واشو۔ کئے مروارے، تی پتے؟ نہ، حمل پتے۔ گپتہ، میشتی پادا شریں گپی نہ۔ ما ہمے واسطہ ترا چست کو باران جان۔ زانے ای درآمدی مردم من چون ملک آتکن، بہ شمارا کاری کنگی۔ کاری؟ کار کنگ چہ پیسر برنے، نانانی دینے، دعوتی دینے، داں در ملک پیش دارے۔ رند چہ دعوتی، رند چہ ورگ و چرگ۔ زانے چی؟ من دگہ چیزی ٹوٹل جنوں۔ من ٹوٹل شورای وشنامی جنگوں۔ سیاست کن باران جان، زانے گپے؟ امل جان، ہمے ہالدی پیرک تئی پچ گدار یارتگی تئی لوگا۔ گوشت کہ شمبل پچان آ برتہ۔ پدا گوشت کہ آ روچن چی بوتہ۔ بل شمبل تو پنچ کمکیں گپی وتی ملک و جن چوک ہشت شتہ بے وفا۔ من جن چوک ہشت؟ ای ہالدی پیرک تو نزانہ آ روچن چنک شیر می سر داتہ۔ می پوچان آب بو، مردم مارگ و گنوک، چونکا من تون منندو ادا۔ بل دگہ گپانہ، اچ ہما من کجا لہتے شوکیں مہمان و گردشگر یارتگ وتی ملک پیش دارت و گزارش بگی۔ مروارد، چونیں لائکیں مردم، ایرانگرد، درستیں ایران گشتگن، ہنو منتہ مشمے ملک یہتگن ادا بگردن۔ ایش ہمل ہمراہ۔ بیا اے عکسان بچار۔ شمبل، تئی مہمانا کجام گوری مردمان؟ من مہمانا من ترو چیت بگوشم۔ پہ ایران۔ درستیں ایران یہتگم۔ ایرانگرد نامش۔ ترا چه کار ایرانگردانه؟ منی مات، شما سک شریں کارے۔ پچی کہ ہرچ درآمدی مردم کہ مشمی ملک رویای کرنت، یا مشمی الکاپیں جاگہی ملکان گندنت، ترین تعریف مشمی ملک کرنت۔ تو زانے پدا چینکہ مردم یا مشمی ملک چارنت و گندنتش؟ من نزانوں۔ ہورشی کارا تی پت ترا نہلی تو برو شمبلی لوگا۔ چیے گوشی تی ما؟ پچی نری من ترو؟ بیا واجہ۔ مردم گپ مجن، شما چوش گوشی۔ پدا برم چوک بزورے۔ نہ، نہ، نہ۔ ای روچان ہچ نبیت۔ پچی؟ پچے کہ مروارد جان کاران شورای پت وت کنت۔ شہ دوہت گوہرام گلتاک و کمتر نہ۔ دکتر من ہگی گیشتر زان، معلمه۔ چیه پہ ہندگ گوشم من ترو چیه کیسه؟ و شورا و ناکوباران کارباران مروارد چی، چیه که مروارد؟ چه کار مرواردی هست؟ اہنه شمبل بچار، منی پت بیچارگی امبری وته شورا انت، لہتی عکسی آورته پہ تبلیغا بچارش۔ ہو۔ شاید عکسان من برته مدرسه، تا کامپیوتر کم ڈولدارتر شرتر کرته چاپش بکنن۔ نون شام پہ ہمے کمکن کاران دلش وش بی دگه۔ دلش وش بی، ہاں؟ پہ ہم کمکن کاران۔ شی پہ نیمون ہمی کار ہنو تر نیلی بیای دوار دگه۔ تو انکر نزانه؟ چه گپه؟ چه نیمونه؟ یک دانه دوخت من نتون این چلو کار پہ پت وت بکن؟ تو عکسانه بچار۔ من رو دگه عکسی یارم۔ چو کجه؟ من سار نی۔ شمبل، بلکه تو چه من پدرده که من وتی پت کاران کنه، ها؟ پدرد چیو؟ پدرد هم چیه بی؟ چه من جاه یارم۔ شی هم من تره بگوشم۔ تی پہ گندے پدر رہیا۔ گوڑے چی؟ 4 سال دگه تر پرمایی کمی دفتری و دگه کاران هم شورایی بکنه۔ اگه نکرتی ای حد ای نشان۔ اوهو، آئی چوش و نگوشی دگه۔ شمبل من گوشو چون روچوک من همه دا بنندو، آئی کاران بکنو۔ پدا من هلیک بیای ما وتی لوگا۔ شمبل، من گوشوں کہ تو ہمے چون روچ ہمدا بنند۔ بہ من تو ہور آئی کاران کنے، پدا ای من ہلیک من تو بری وتی لوگا۔ آئی دل ہمدا وش بی۔ تو منے۔ ما ہنگت گوشوں تو منندے۔ تو منم ہمدا بندی کنے تو منے۔ ما ادا ننندوں کہ باند رو ای واجہ بگوشی بیا منند و مردمان ہم آبچائی کن۔ آ 4 سالگیں شمبل نہ ہوں کہ بہاتر تو ہر انتخابات من نشتہ مردم آبچائی کتہ۔ نہ۔ زن چون بی؟ آ بزگ ہم تئی ناکو انت، دل ہم وش بی۔ پدا من ترا کول ہم دیوں کہ اے سپری نہ من پت انتخابات شورای رای بیاریت، ترا دہیار کن۔ پچی کہ درستن ترا جاہ یارن دگہ وہدا۔ راست۔ من ناکو ہیں، راست گوشی بیچارگے۔ اودا پہ دہیاری یہ رئی پہ من ندا، او من ناکو نہ، من گوارزہت نہ اتوں۔ ہنو پہ شورا و رئیگیری من گوارزہتی و نامی من ناکو ہاں۔ ہاں، پچی ناکو نہ؟ اودا کہ ہر ہر ہندتش پہ من، او ناکو نہ ات۔ بل دگہ گپانہ، آ سفریں گوستہ دگہ۔ تر گوشاں اے سفریں کہ راہ بیاری تر دہیار کن دگہ۔ شمار واجہاں، انگہ ستک نہیں۔ بابا، شی لیبی، شی فیلمی۔ تو گوشے عزت، لیبی فیلمی؟ ترا باور نہیں؟ تو ندی؟ ہمے چند روز پیش زاماتی واجکار جت پہ گنوکی۔ اے ملک در بورہ۔ ہنی کہ آتا سه چار مهمان هلیکاپتری بود۔ شی چی؟ شی سیاست نیست، شی چی؟ تو چی نام چی؟ ها۔ عزت بوشت۔ واجہ عزت، ہنی اے لیب شمبلی سیاست یا باران و گوہرامی؟ شان درست ہورن، بلے بچاری۔ اے مردمان هلیکاپتر کہ آتا بریج لوگ۔ سبارگ، شام، چاشت، خوب عزتش دئیں۔ رند ملک ہم تورینینش، گڑا دیمش دیم برن۔ گڑا آیان مانند دوئیں گوشانش۔ رندا۔ رندا تو چی سادہ یے۔ ملک مہلوک پاک سہی بن۔ ای شورای ڈڈے مردم اوشتاتہ۔ ہاں۔ من گویا اون تر برو۔ حالا شام بتونن گزارشی ہم بگرن، تو منی مہمانان بسنبالن واشن۔ او پہ بے بیحال تون بیا۔ مروارد۔ بیا۔ شان بزیر۔ شان چیه؟ شان اولی حقوق منی گزارشگری دیگه۔ من لوٹے تر صحیح بکنو، زنگ بجنو، بلے تی گوانکو ہاموشه۔ میری ریت پہ حساب۔ نه، نه، بلش تو تی کیسگه۔ نه، حرامه۔ بلے شمبل من باز کنوں۔ واہ شمبل، ہنو کہ الم سرکارم کہ ہستے، حق انت کہ من شی وتی پت صحیح بکنوں کہ تو رپتے سرکار ترا حقوق ہم داتا۔ من وت پہ ہنچیں روچے ودار بوتگوں کہ ہم ترا گل بکنوں، ہم ناکو باران صحیح بکنوں۔ بگوشم بیا، اے تی زاماتیں وت اینکا شگان کہ تو جت سرکار بو، اے ہم زرانی پیش دار۔ بگوش شمبل دگہ سرکار۔ بلے باز پدرد شی کہ تو ہور نہ۔ باغ سردار بالاچ ہنو چنک چاپ و دو چاپی ایں۔ پرماتہ گون حلوا، تیموش، درستیں چیزان بلوچی اڈ کنہ ہمودا۔ من لوٹوں بیاں، درستاں اودان تو من لوگوں، من ببر گوں اتر۔ چنک کلان کو، چنک گوشتوں کہ ناکو باران تر بیاری، تی گوانکو ہاموش ات کہ زنگ بجنوں۔ بلے شر، بلکہ یارتون لوگا۔ ترو ہم بو لوگا، شان دعوت کنوں۔ شر، ہم دا لوگاش بیا۔ مزار۔ الو مزار۔ ہاں، بچار، مہمانن چونه؟ سنبالتگو؟ چی؟ چی جنگ و جیڑے؟ کئے و کئے؟ شان ہمو گوا ویل کنی کاران شماش بگیری؟ چی؟ بابا گوشم توش بگر من یاں میلیتش۔ تی مہماناں؟ باش۔ ابا چی بوتا؟ چی جیڑے؟ کئے اودا جنگ کتا؟ اے جوستی مگر۔ تی پت و گوہرام و عزت جنگ و جیڑے۔ مزار گوشی سر ہمی شورای کسه و جنگ و جیڑے آنا۔ من نزانم، ہموک سال ہنچے۔ ہموک وقتی وجنامه پہ یک بجند خراب کن۔ حالا دیم مردمان بل تو ای خبر۔ ایران گردم۔ واش، ما زنگ جنو پہ دوداش۔ ناکو زان تو بلد گزارش بگر۔ اے بٹنانی دراب کو۔ بابا، ما و نسکت تو بلد انگا۔ واللہ ما قرار چی گردشگران گزارش بگریں۔ بلے زان شورای کلانتے۔ بدے حیرات، بدے نادر، بدے بابا شمبل۔ بدے نه۔ بل دے حیرات گزارش گی۔ ہیچ حالی۔ ما وتی گپ ما کدین جنے۔ رند کہ ما خلاص بوتوں، باران جان تو ہے۔ دور بی مشمے گے۔ مشمے دستے۔ ہیچ پریشان مبو۔ گوجان بگری۔ خب، میرزا جان، کلک تو کشتر بو؟ خب، من پہ ای ملک بازیں کاری کتا۔ ای منبع آب، ای پول، ای رود، ای برق، ای آب۔ من؟ یا ما؟ ما، واجہ باران ببخش۔ دیار جان، بگیری ندارم۔ واجہ، شما تیارے؟ جی ہاں، تیارے۔ یک، دو، سے۔ بانکیں گہار واجہیں براتاں۔ شما گزارش گپت پہ شمبل گوانکو؟ ہما شمبل سرا گوانک جست، گوانکو شما پیدا بو۔ کدی پیدا کہ، ہاں؟ گردشگران عزت بوش۔ گزارش شان گرن۔ برے، برے شمبل بچہ ما شما پہ درد گیمہ تر بگشو۔ برے، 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 حال دے۔ گوش، شادو۔ بیا۔ کار تو واجہ، ہمیں شورای کاربار۔ اے ہر کاری ما کتا کہ ہچ نہ کتیں، گوادر شان ما دیریں گزارش دات انشاءاللہ۔ واہ واہ شورا، واہ واہ۔ شہر گزارش دے، شہر پاد نام کٹے۔ بلے 100 گزارش کہ 100 گزارشی، 1000 گزارش بدے پایدہ ای نی۔ مہمانان شما دوار من، شما پکے گزارش دے۔ واجہ، شی چونیں گزارش و تعریفے کہ مہمانانی نام ورے، وتش ورے۔ عزت، تو پدا آتکئے؟ آرچیں دپت ہر چی دارے تو مارت گوشت۔ و مئے مہمانان تاں بوت لوگا۔ کئے بو ناکو مہمانان؟ مہمانان کجا آیاں؟ دودا و مزار کجا آیاں؟ شاہی، من دمانے رپتوں تا لوگا بیاں۔ دوربین پچ دست دہیاریں۔ لوٹید من یک گزارشی چہ می مہمانان بگیریں، شما چی کو؟ پہ منش گوانک جا جنگ و سلوا سیریں دی مہمانانش کئے جنگ کتہ؟ بل اڑے شمبل، شان نوکی آرام ستوم گپتگاں۔ واجہاں، بل من شمار گوشوں۔ یہ بابویگ عزت شک شعبہ شیئیں کہ گوشاں شمبل گردشگران یارتہ، مئے بازار مہلوکش بگندی تو واجہ بارانی گو واجہ گوہرامی ریان گیشتہ ببن۔ پہمتو؟ واجہ، شما ہما پیسرگی وہدی کاران شما یا، ہما ریپک راہان پیسرگی، شما این برگی نوکی ریپک راہان، ای جہانگرد و ایرانگرد شما نوکی ریپک راہ پر رای جمع کنگ واجہ۔ واجہ، من علم و شمبل صحیح نہ۔ شمبلی درستیں کاران چہ وتی دل صافی و دل شری۔ واجہاں، من یک گپے جناں، منی گپ ءَ درو جیڑہ کٹاں۔ چیا کہ مردم ہر جا وتی گپ ءَ سیدے کپ کن۔ من بژنیگاں۔ چیا کہ مردم انتخابات و گچینکاری واسطہ چشیں کار بکنت۔ بگوش کولیگوں، پہکیں گپاں بجا کہ مہلوک پہ تی ودار اوشتاتا کہ چونیں دوریں گال گوشے، درستاں سرکیج بدے۔ او، انچو برو۔ بچہ، اگہ گپ جنے، پہ حق گپ جن۔ حقیں گپ پہ روچے چہ واجہ کینگی ءَ جوز بکنے۔ اگہ شمارا من سرا ستکے بروسائینے پرواہینے، درستیں حالاں واجہ کینگی پل و سوگاتیں و شمارا داں۔ پرچا کہ ما دروہیں گپے کہ بیتہ درستاں صحیحیں۔ واجہ کینگی پل و سوگاتی من ٹیل مالیں برنا۔ بگوش، بگوش، بگوش۔ من و منی پارٹی ءَ شاہدیں۔ ہما ٹیم کہ شما سرداری باگے توک ات، ہمے شمبل ءَ ٹپکائی آتک ڈنا۔ انتخابات و گچینکاری واسطہ گپ کتگی۔ چوشیگی او کاراں اڈ بیتاں، برابر بو۔ ما دروئی جہانگرد آرتا، وتی لوگا ایرانگرد آرتاں۔ او منی ناکو کٹیت تئی گچینکاریا۔ او دگہ بازیں گپے کہ دیوانی توکا شر نئے بھئی گپ بجناں، مزنیں جیڑہ اڈ بیتیں۔ ای چوکان ہبر سر شما باور کنی؟ عزت، من تر لیکون دوں، تا 100 سر من تر نیلوں تری کورس منیندے۔ شورائے۔ بچے ہبر شامبل کتا؟ ای ہاں شامبل۔ درست چیزانے۔ باند، بلندگو، میکروفون، ہر چی کہ ہے، درست نیرگی بابا۔ تو آرام بگیر، تو آرام بگیر، واللہ ہچ نہ بوتا۔ گوش نہ بورم بر، تو بل دیم تو پاک کنو۔ بلے واشی کاری نبو، واشی کاری نبو واللہ۔ دل نے تو ہاں۔ گیری بابا۔ بیا، اے ہم تئی بات۔ باند و بلندگو، 3 ساعت مار درسیا کرتا۔ ڈولی سر زندگ من نہ پہ باند و بلندگو۔ من نزان چون چی کنے۔ تر کار نی چیز کنو۔ تو ہمیں کہ آرتگ تر شاباش۔ یرش گیجی۔ اڑے یرش گیجی، پچی یرش گیجی؟ تو بگو مارا پچی یرش گیجی؟ ما ساعتی کہ رستوں، من گوشم شان یرگی تو نشتہ من چارے۔ بیا دم۔ ہاں؟ بیا دم، بیا دم۔ او۔ بیا، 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 بیا۔ تئی ہم کمک نہ لوٹوں، ہچ کس کی نہ لوٹوں۔ برو پانتی پہ۔ دیست من چون کو۔ برو۔ شامبل۔ من مچا اینگو۔ زوکا۔ سر چاہوں۔ من مچا بیا زوکا بیا تو۔ شما چی زانی؟ ورنائی دل کہ پروشت۔ ہلاس۔ ورنائی غرور کہ پروشت۔ دیگه ورنائی چی ہے؟ حقی شامبل جان۔ حقی۔ کلام ہو۔ یہ شامبل کہ ہبری حالی کہ نہ۔ بلے تو صحیح ہے، من سر پہ سر حال بکن دیگه۔ من وت دیت پہ ہمے دوئیں چما۔ سیلی جان۔ کجا جنک؟ کجا ٹوسا؟ چونی لیٹ؟ لا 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 لا۔ بابا بودے تو شامبل جان، تو دیت، تو وت دیت، تو وت دیت، من وت دیم پوکو، بلے نبو۔ تو جا یارے، من آن لائن نہ تو۔ تک بخدا من شان دیر دیر کو۔ بابا، تو زان شمبل مار گالی۔ جست گر تی سنگت بو کئے تر جتا، ناکو باران جت، تو ہمو تر راستی، شی کئے جت چکو؟ تو یا تا من شم پریشان ہبر مکنی، من کار ہزار کار مردم باید سرپد بکنون، چون انتره؟ بچه بگیری شیه، برو تانگو، برو انگو۔ اڑے ما ہبر کو تو۔ کاری که ازمی که نهش۔ بگیری۔ بابا ما تر کمک بله خو، اگر ہم جتگ و چوبتگش، ای باند و بلندگو چی هن دیگه؟ چون شکن؟ گوشان بیڑگی آئی؟ ناکو باران، تو پریشان مبو۔ من زانو شمبل پیسر چشی برو کار را بیا بکن، شی شاماتی حق ہیں۔ یہ کارا ہم کنو۔ شمبل بیلی۔ شما داشتہ شمبل، شمبل۔ عزت کہ ایدان بروتیں کا بازیں کارے خراب کن۔ عزت؟ ہاں۔ عزت پاد کپتا کن کہ آئی روز بہ کم کم دیم اوشتاتا۔ بابا، ہنی دور زمانہ، دور زمانہ پیسر کے منتے ہی نہیں۔ باران، تو ہر چی کنگی ہیں تو جہد بکن، کوشش بکن کہ بشما کامیاب بے۔ ہنی چی بکنیں گڑا؟ میر دوست جان، بچکی دیم دے، دودای لوٹانه، گوشی وتی سنگت و سادی و پارٹی درست بزوری بیار ادا۔ مشم مدد بکن۔ او گول جان، آ بنرانه، یار ادا مہلوک گوشه بجنانتش۔ او دو من دگه، مروچی به بعد پکیر من گوشه بود تیاریان بکن۔ ای ستاد دیه په مردمان پچه۔ ہاں، آ زران که تر هوره، بده پکیر که وسایل مسائل درو بگیرن بیارن بریچن۔ شهر، من عکاسم گوشته یه هم در عکسان ما شما رگی، 7 میلیون دست من هم ها۔ بله مروچ شام سوارگ شما کنه۔ کمیتیو بگوش ندارم۔ ہاں۔ تمام۔